ሰላም ተከታተልቲ ናይ ቻነል ከመይ ቀኒኹም ከመይ ኣለኹም ሰናይ ክትኮኑ ካብ ልቢ ትምኒትናይ ንሎሚ ድማ ከምቲ ወትሩ ንዓና ዘናቕ ንዓና ዝምህርን ንዓና ዘበራታት ኣርእስቲ ሒዝና ከም ንመፅእ ሎም ዓንቲ ድማ ከምኡ ዓይነት ኣርእስቲ ኢና ሒዝና መፅእ ኢና ዘለና ክሳብ ፍፃሚ መደባትና ሓቢርኩም ክትከታተልና ብክብሪ ዕድመኩም እምበኣር ናይ ሎሚ ኣርእስቲ ሒዝያ መፅእ ዘለኹ ብዛዕባ ገንዘብ እያ ክትከውን ገንዘብ ኩላና ኣብ ስደት ከም ዘለና ዋላ ኣብ ዓዲ ዘለና ማለት እዩ ገንዘብ ሲ የድልየና እዩ ገንዘብ ሓደ መንቀሳቀሲ ሓደ ክፋል ናይ ሂወትና ወይ ሓደ ክንቀሳቀሰና ዝኽእል ልክዕ ከም ነዳዲ ጌርና ክንቆፅሮ ንኽእል ምናልባት እንተዘይተጋገ ማለት እዩ። ስለዚ ጆርጅ ከዓኒ ካብቲ ናቱ ተመክሮ ኣብ ናይ ገንዘብ ፋይናንሻል ስራሕ ይሰርሕ እንደገና ብዙሕ ነገራት ካብ ናቱ ተመክሮ ከመይ ገይሩ ንሱ ሴቭ ገብር ከመይ ገይሩ ናይ ገንዘብ ማናጅመንት ይጥቀም ብዛዕቦታት ዕላል ክንዕልል ኢና። እታ ንሎ ማዓንቲ ኢለ ዝሓሰብኳ ከም ዝሕጅ ክገልፆ ፅናሕኩ ኣብ ገንዘብ ዘለና ርዲኢት ዝተፈላለየ ዓይነት ርዲኢታት እዩ ዘለና ገሌና ገንዘብ ከም ሓጢኣት ንቆፅሮ ኣለና ኣብ ምንታይ እዩ ሓጢኣት ድኾን ኣነ ሕጂ ብዙሕ ግዜ ሓሲበ ገንዘብ ሲ ንኣብነት እዛ ገዛ ንነብራ ዘለና ሲ እቶም ሰባት ነዛ ፖላሶ እዚኣ ብገንዘብ እዩ ማስሪሕማ ነዛ ገዛ እዚኣ ንሕና ከዓኒ ገንዘብ ከፊልና ኢና ተኻሪና ንቕመጥ ዘለና እንተዘይኮይኑ ብነፃ ዘካርና ሰብ የለን ነፍሲ ወከፍና ከዓ ከምኡ ጌርና ኢና ንነብር ኣብ ዝኾነ ዓዲ ማለት እዩ። ስለዚ ገንዘብ ሲ ኣብ ምንታይ ደረጃ ምስ በፅሐ ሓጢኣት ድኸውን እንታይ ዓይነት ርዲኢት ክክህልወና ክኽእል ኣለዎ ንሕና ምሻሎ እቲ ርዲኢትና ካብቲ ናይ ሓጢኣት ውፅእ ኢልና ኸ እንታይ እንታይ ዓይነት ርዲኢት ክንሕዝ ኣለና ዝብል ትንክፍ ትንክፍ ኣቢልካ ኣስፋሕ ኣቢልካ ትገልፀለይ ደስ ንበለኒ እኒሩ ያ ሰላም ተኸታተልቲ ናይዚ ቻነልና ከመይ ኣለኹም ከመይ ትኾኑ ከም ወትሩ ኣብዛ ርእስቲ ምስትርሓስ ንሕብረተሰብና ክጠቅም እዩ ዝበልናዮ ንሕና እውን ኣነ ካብ ናተይ ተመክሮ ንሳውን ካብ ናታ ተመክሮ ሓዋዊስና ንዓኹም ይሕግዝ ይኸውን ኢልና ኢና ንቕርበ ዘለና ስለቲ ትገብሩልና ምትብባዕ ድማ ካብ ልቢ ኢና ነመስግን። ብዛዕባ እዚ ኣርእስቲ ናይ ሎሚ ገንዘብ መቸም ገንዘብ ሓደ ካብቲ ኣገዳሲ ኣርእስቲ ዝኾነ ሰብ እውን ሰጊሩ ክገድፎ ዘይክእል ኣርእስቲ እዩ። ምክንያቱ ልክ ከምታ ዝበልክያ ትኽክል ነዳዲ ናይ ዓለም እውን ገንዘብ ብገንዘብ እያ ትንቀሳቀስ ዓለምና ንዓለምና ዝዙርያውን ገንዘብ እዩ። ስለዚ ገንዘብ ክሳብ መቸም ገንዘብ ሓደ መሳርሒ እዩ ኪንዋ ይኮና ንሪኦ ዘለና ኣዚ ልክ ከምቲ ካል መሳርሕታት ዘሎ ገንዘብ ካ ሓደ መሳርሒ እዩ ኪኑ ዝኸደ ትምህርቲ ይኮነቲ ትምህርቲ እውን ኣብ ሕብረተሰብና ሕጂ ብዛዕባ ገንዘብ ክንዛረብ ከለና ዝተፈላለየ ዓይነት ርድኢት እዩ ዘሎ። እታ መጀመርያ ገንዘብ በቲ ሞራላዊት ዓባብያና ርስሓት ሓጢኣት ክፍኣት እዩ ዘንፀባርቕ ገንዘብ ፈታዊ ገንዘብ ንሕሎምን ሓደ ሰብሲ ከም ፅቡቕ ኣይኮነን ዝርአ ሕጂ እቲ ሰረት ናይ ሞራል እናለዎ ፍቕሪ ገንዘብ ዘለዎ ሓጢኣት እዩ። ምክንያቱ ኣመና ሕልፍ ዝበለ ፍቕሪ ወይ ከም ኣምላኽ ክትሪኦ ተጀሚርካ እቲ ገንዘብ ሓጢኣት እዩ ገንዘብ ኣይኮነን እቲ ሓጢኣት ዝኾን ዘለዎ ፍቕሪ ናይ ገንዘብ እዩ ዝብል ቅዱስ መፅሓፍ። ካልእ ድማ ካልኦት ሊቃውንቲ ንገንዘብ ዘፍቅር ገንዘብ ኣየፍቅሮን ዚስ ቨሪ ኢምፖርታንት ገንዘብ ደድሕርዩ ሃረምረም ንዝብል ኣይኮነን ዝመፅእ ገንዘብ ነቶም ዝፈልጥዎ ደድሕርኦም እዩ ዝጓየ ከይደለይዎ ብየማንም ፀጋምን እዩ ዝመፁ። ስለዚ እዚኣ ፈላለዩና ክንሪኢ ኣለና። ካልኣይ ኩሉ ግዜ ገንዘብ ሰብ ገንዘብ ተስኢኑ ዝገብሮ ሓጢኣት ይበዝሕ ካብ ገንዘብ ምስረኽቡ ዝገብሮ ሓጢኣት። ኣብነት ዝቐለለ ክንበኩም ሓንቲ ጓል ኣነስተይቲ ንኣብነት ብጓል ብቅድን ክንሪአና ሓንቲ ጓል ኣነስተይቲ ጠቕላላ እኹል ትሩፍ ገንዘብ መሊኡ እንተለዋ ብገንዘብ ምስ ሰብ ክዝሚላይ ትኸይደለ ኣብ መንዘራታት ተሪኢካየን ስለምንታይ ከምኡ ኸይን ክንልካ ሪካ እንታዛሪካየን ሽግር ናይ ገንዘብ ያወይቲ እውን። ስለዚ ስእነት ናይ ገንዘብን ፍቕሪ ናይ ገንዘብን ኣብ ካልእ ከተወካኸል ሓንቲ ጓል ወይ ሓደ ወዲ እኹል ገንዘብ ዘለዎ እኹል ገንዘብ ዘለዎ ወዲ ክሰርቕ ኢሉ ጴጥሮስ ይረኣያቱን እዩ ወይ ሰብ ኣይቀትል እዩ ማለት ክቐትል ኣይክእልን ይብል ኣለኹም ግን ብሓፈሻ ሚእቲ ቅርሺ ንክወዝ ኢሎም ሰብ ዝቐትሉ ኣለው እኮ ብሓፂሩ ሲ እቲ ስጋዕ ኣብ ሂወትካ ስጋዕ ክንዱ ዓብ ስጉምትታት ክትስጉም ሲ ወይ ዓብ ውሳነታት ንክትውስሲ እቲ ሽግርካ እዩኣኮም ደረጃ ርፅሓካ የስ መብዛሕትኡ እቲ ንሪኦ ዘለና ፀገባት ዝግበር ገንዘብ ዘለዎም ዝገብርዎ ኣይኮኑ ገንዘብ ዝሰኣኑ ዝገብርዎ እዩ ገንዘብ ንምርካብ ዝግበር እዩ ዝጠመየ ይሰርቕ ገለ ይገብር ዘለዎ ግን ኣብ ገንዘብ ኩን ዘለዎ ሂወት ተገድሰ እያ ፅቕኢሉ ነገር ሕማቕ ነገር ኣይገብርን እዩ። ስለዚ እቲ ገንዘብ ፈላይና ክንሪኦ ኣለና። ካልእ ገንዘብ ኣገዳሲ እዩ ንፍተዎ ንፅላዓዩ ቤተክርስትያን ይኹን መስጊድ ይኹን እታ ውሽጡ ዘሎ ንብረት ኩሉ እውን ብገንዘብ እዩተሰርሒ ዘሎ እዚ ክፈልጥ ኣለና። ቁርኣን ብገንዘብ እዩ ኮፒ ዝኸውን ቅዱስ መፅሓፍ ብገንዘብ እዩ ኮፒ ዝኸውን ብናፃ ይኮን ኩሉ እቲ ቤተክርስትያናትን መሳጊድን ብገንዘብ እዩተሰርሑ። ስለዚ ገንዘብ
ኣገዳሲ ሕጂ ኣብዚ ምዕቡል ዓለምን ኣብቲ ኣፍሪካ ክሪኦ ከለኹ ትፍልሊ ኣብቲ ቤተክርስትያናትን መስጊድን እቲ ሕብረተሰብሲ ብዛዕባ ገንዘብ ተገዲሱ ክነቅሕ ከም ዘለዎ ኣይምሃርን እዩ ትሰብ ገንዘብ ርስሓት ሓጢኣት ምዃኑ ጥራይ ስለዝምሃር ንምስ ገንዘብ ዘለዎ ብዛዕባ ገንዘብ ኣይምሃርን እዩ ሕብረተሰብና እሱ ዩ ከዓቲ ኩሉ ግዜ ተፀጋዕቲ ናይቶም መብዛሕትኡ ሓበሻ ንጆ ትሪኦ ከለካ ንፃዓዱ ሃይማኖት ዘይብሎም ናብ ኣምላኽ ዘይቀወ ዘይኣምኑ ገለ መለ ዝመስሎ መን ግን ኣብም ስደት ንናና ናብም ስደት ሓጢኣተኛታት ተኮይኖም ሲ ንሶም እዮም ዘስርሑና ንሶም እዮም ገንዘብ ዝህቡና ኤቭሪቲንግ ዋላ ሃገራትና ውን ንሶም እዮም ፋንድ ዝገብርዎም ብዙሕ ነገር ዝሕግዙ ሰብ እዮም ስለዚ ስለምንታይ ደኣ ገንዘብ ሕማቕ ትኮይኑ ካብቶም ሃብታማት ክትልምን ትነብር ክነስዕል ክንክል ኣለና ናይ ገንዘብ ኣረዳዳእና ክስተኻኸል ኣለዎ እዛ ናይ ሎም ቪድዮ ድማ ከመይ ጌርና ነስተኻኽሎ መጀመርያ እቲ ጌጋ እምነትን ኣተሓሳስባን ተበንቂሩ ክህሉ ኣለዎ ገንዘብ ኣገዳሲ መሳርሒ ምዃኑ ንፍለጥ እሞ ድሕሪኡ ከመይ ጌርና ንስሕቦ ከመይ ጌርና ነምፅኦ ከመይ ጌርና ንዕብዮ ድማ ክንርኢ ንኽእል ብጣዕሚ ፅቡቅ ጌርካ ገሊፅካ ካብ ልበይ ደመስግናካ ብሽመይ ሽም ተዓፅብቲ ናይ ዝቻነ እንታይ ስከ ክሓስብ ፀኒሐ እንታይ ኢልካሲ ገንዘብ ምሻሉ እምነት ደይብሎም ኢልና ኢና ተሰዲና ንመፀው ግን ንሕና ተሰዲና ንመፅእ ኣለና እንድሕር ርኢካ ከዓሲ እቶም ሃብታማት እቶም ሰብ ገንዘብ እዮም ነዛ ዓለምና ዝደስርሑ እውን ኣብነት ተቆፂርና ንሰርሕ ሲ መን ኢደ ስራሕና ወላ ናይ መንግስቲ ይኹን ስራሕ ግን ኦሬዲ ሲ ብገንዘብ እዮም ደስርሑና ዘለዉ ንዓና እንደገና እቶም ሃብታማት እውን ሰብ ገንዘብ ሰብ ተኣሽሙ ስለዝኾነ እዮም ሰብ እንታይ ድበሃል ሰብ ፀጋ ስለዝኾነ እዮም እቲ ነገራት እንታይ ድበሃል ብግብሮ ስለዚ ትርዲትናሲ ብሓቂ ክነስፍሐሉና ኣነ ብዙሕ ግዜ ዳሓስፈሉ ዝነበርኪ ዋላ ኣብ ገለገለ ትምህርትታት ይመሃር እዩ ብዛዕባ ገንዘብ ሓይጣት ምዃኑ ገለ ግን እንታይ ዓይነት ከምዚ ዋላ ፍቅሪ ገንዘብ ምዃኑ ሕጂ ፅቡቅ ጌርካ ገሊፅካ ለለካ ካብ ልቤ ደመስግን እታ ሓንቲ ከዓ እንታይ ክብል ዘለ ብዙሓት ሰባት ንሰርሕ ኢና ምሻሎ ትጎይኻ ልዕሊ 8 ሰዓት ትሰርሕ ኣብ ገለገለ ቦታታት ማለት እዩ ብዙሕ ግዜ ጎይኻ ሰሪሕካ ገንዘብ ተምፅ ኢኻ ግን እቲ ገንዘብ ኣብ ምንታይ ይጠፍ ኣሎ ብዙሕ ግዜ ደማርር ሰብ ትሰሚዕ ኢኻ ኣነ ሕጂ ዋላ ሰምዖ ኣብ ገለገለ ነገራት ኣሎ የማርር ሰብ ኣብ ምንታይ ከምዝኣክተሎ ዝኩሉ ገንዘብ ገልበለ ሕዚ ካብ ምንታይ እዩ እዚ ከምኡ ዓይነት ነገራት ዝኾኑ ስ ቁር ኣስፋሕ ኣቢልካ ንዓውን ንምንታይ ኢና ገንዘብ ሰሪሕና እንዳምፃናዮም ከለና ኣብቲ መወዳእቱ ኣጠፋፍኡ ዘይርዳእና ባንክና ከፊና ተርእና ዘይውስኽ ወይ ከዓ ዝኾነ ነገር ዘይዓቢ ካብ ምንታይ እዩ ከምኡታት ነገራት መፀና ብጣዕሚ ፅቡቕ ያ እዚኣ ብጣዕሚ ፅቡቕ ትሕታያ እንታይ ይብሉ ክላታት ኣብ ነፍሲ ወከፍ ብናይ ሂወትካ ባንክ ኣካውንትካ ምስ ረኣኻዮ ዘሎ ወይ ካብ ጅባኻ ዘሎ ገንዘብ ትሪዮ ዘለካ ንስዩ ዓቕሚ ናይ ምዕዳራ ናይ ገንዘብካ ዓቕሚካ ሱ ስለዝኾነ ሰነን ዘለዋ ኩሉ ግዜ ብካልኦት ዘራርባ ነፍሲ ወከፍ ሰብ ኣብ ክሊ 30 ዓመት ዘሎ እንድሕሪ ኮይኑ ኣብ ሂወቱ ሓደ ሚሊዮን ዶላር ሒዙ ኣሎ ሚሊዮነር እዩ መብዛሕቲ ሰብ እንታይ ማለት እዚ ኣብ ጅባና ኣትዩ ዝወፀ ገንዘብ ተኸፊልናዮ ዝጠፈ ገንዘብ ተቆፂርናዮ ኩሉ ሰብ ሚሊዮነር እዩ ክንደይ ግዜ ደሞ ዝተኸፊልካ ኩሉ ኣብ ሂወትካ ክሳብ ሕጂ ዝሓስካዮ ገንዘብ መቁፀሮ ክፀርዎ ልዕሊ ሚሊዮን እዩ ዝኸውን ኣብ ዓመት ጥራይ ክንደይ ይመፅእ ይኸይድ ትዝንቀሳቀስ ገንዘብካብ ስራሕ ትጀመርካ ኣለው ሰብ ዝሰደደልካ ኤቭሪቲንግ ኮምባይን እቲ ገንዘብ ኣብ ኢድካ ኸይዱ መፅኡ ካባኻ ዝኸደ ተሪኢካዮ ብዙሕ ገንዘብ እዩ ኣብ ሂወትካ ድማ ሓምሳ ዓመት ስሳ ዓመት በፀ ከለካ ሚሊዮንስ ኦፍ ገንዘብ ይመፅኡ ዝኸይድ እንታይ ማለት እዩ እዚ ንስኻ እቲ ኣብ መወዳእቲ ሒዝካ ተርፍ ዘለካ ዓቕምኻ ርዲኢትካ ናይ ገንዘብ እሳ ስለ ዝኾነ ጥራይ ከማኻ ሰባት ኣብ ከባቢኻ ዝዓበዩ ከማኻ ዓይነት ደረጃ ትምህርቲ ዘሎ ኣብ ከባቢኻ ዝነበሩ ምሳኻ ፀዋቱ ዝነበሩ ካልእ ዓይነት ሂወት ክነብሩ ትርኢ ሓደሓደ ግዜ ስለምንታይ ዋላ ዘይተምሃሩ ክኾኑ ክእሉ ንሳቶም ነቲ ገንዘብ ከመይ ገይሮም ይሕዝዎ ይዕብይዎ የስርሕዎ ስለዝተምሃሩ ጥራዮም ከባኻ ዝፍለ እዩ ስለዚ ገንዘብ ተኸፊልካ ብዘምፀኸዮ ጥራይ ክትዓቢ ትኽእል ኢኻ ዘዕብየካ ነቲ ዘምፀኻ ያበይ ተውዕሎ እዩ ዘዕብየካ ዋላ ሚሊዮን ተኸፍል እንድሕሪ ሚሊዮን ኣምፅካ ሚሊዮን ተውፅእ ኣለካ ወላ ሓንቲ ትርጉም የብሉ ካባኻ ሽሕ ዝእቱ ንላዓል ክዓቢ ይኽእል ምክንያቱ ካብታ ሽሕ ሜት ተትሪፉ ካባኻ ንላዕሊ ይሱ ስለዚ ንሰብ ዘዕብዮ ኣታዊ ጥራይ ኣይኮነ ፅቡቅ እዩ ኣታዊ ክትእቱ ኣለካ ካብ ኣታዊኻ ክንደይ ተትርፍ ክትፈልጥ ተጀሚርካ ጥራይካ ክትዓቢ ትኽእል መጀመርያ ምውህላል ናይ ገንዘብ ክንሕዝ ኣለና ስለምንታይ ድማ ዓቕምና ንኣብነት ኣብ ኣካውንትና ንርኣዩ ሕጂ ክንደይ ገንዘብ ኣለና ቀዳመይቲ እቲ ዘለና ገንዘብ ዓቕምኻ እሱ ይብለካ ኣሎ this is what he can manage እዚ እዚን ስለክትሕዝሊ ዝካልካ ሰኒ ዘለዎካ እንታይ ማለት እዩ ክትብሎ ዘለካ ስለምንታይ እዚን ጥራይ ክሕዝኪ ኢለ ውሒድ እንተሎ ስለዚ
تحساس بقى كعبلو اتكساب جزء حنا تحساس بقى أي عوتا كان له مالتي تبقى أنت اللغة تبقى قتصله كينون كن كيت صلز خنا أنت حرت تبقى زي اللي خاوي تبقى زي اللي خجن اتزل لك تحساس بقى نيجن زب أب أكس ركله بتزل لك أنت قتيلكي كم تزل لك قتصلي فلذي ألبرت أينشتاين قال لي حاجة نقدر نعبرك فري ويتس إن تبايلو بحاجة من قد خير كحاجة من زعن كفا كانت له صار قتصله كن كذا فلذي كتللك غاو اكزاكتلي سلازي اتزلنا تحزا غنزب امصاصا غنزب كله نزح جزلنا قطابا تصينالو غنزبنا مبزحتو غزي زقمط حتابي اكدان اب نبرت اب تشكي ايكون زي نبرت زي زخونا خد غبري تخلنا تغنزب وسيدي والو نا خادم ولا حنط قميه بلو شيت كاس ابديت لوطو اكزاكتلي مبزحتو غزي نبرت نابنا ماكينه حدش نسد ماكينه حداش غزي ابيكا وشت امتراي 30% ناي واقا يغد عمت راجع يركح مال ستقينك. بنتعرفه. عمز خدات راي مكينة تجزيها كابتا حدا شو وقع ما هي 30% قديلا على وقع. 30 تاني مالت يو. كنت نقع لك عبيت جز. صبر إكزامبل يكون بزها مكينة خمسارة بيننا يكون نجن. بحفشة جنزبنا أبين نطفو بخمين نطفو مفلات لعلمان لبونايو نسوك سبزي فلتنا جن كل جزية زقتنا تتنا شجرنا قليحو كرأي. بتعمي بتعمي تبقتي ملسعة thank you التاسالسي تدا حسب قواخ انتا يا غريتا حق ذاتا تحا حزا غنزب yeah. حجي I think غنزب سي حق اللو مثلا مشالو فلاي بعل ورن بافت دزارب وزارباتا سي بتعمي لبغات مفاكاي ولا ناي ورن بافت انا بابرو تكون نقرات كتري يوم قال خاسي نا ابنت ننبسي كحتان كل خسي سماين مثل نيتنا بابران انا الدخان كل خن تاي نبر سو هابتام كولوسي تاعينه تاعنا ما بلا نبر حجي حقتها تاع تاعها هذا غنزل سوني زاربي بزعبو سكر بزعبو اسرح حبيلكا ادات بزعبو غنزل كنت كنسالي يا اي ثينك بتعم تبو اكزامبلي ولا ورن بافيت ورن بافيت نزيد فلتوا بعالم كابتم ذهبتهم كسر 9 بليونز اكن امريكا دولار زلو هابتام سبيو هي وات تو جن از يو تحوت نورمال هي واز ان ا بيرسبي بوغميز في الدما حجي بزعبو غنزل كنزارب كلنا غنزل حق لو بركت لك كم كالك فانا هي وقت جنزبون ميلان له قدام ميلان هاي جنزب كنا عبنا تدلينا باجت كن كبرنا باجت هاي مالتي نزور حزيا كن نز جنزب زيت لينا هنو لعلنا ترزي نعبنا كابتن نتوان زلنا أتك أو عمز خيط كذا خرايديو ناي إنشورانس يو نقل ملء أو تسوى كل جزي زيت ناك هاي كنا أوكي شو كابتن استرفع كابتن دو موسكا زي لتسي لتسي كتشي خون دو موسكا كابتن كتش شحنا بزين كيدنا لاويكا شو ما انت متعز خيدنا لهم كابتن صرفا اخذت صرف ذلك كابتن تعرفن زلوا بخنديك نبرك نقول لنا ولا تجاز خراي انشوران زبل كوم تشيك قبل لنا كل جزء كقول رزق انت وين انا جو كل جزء تشيك قبل استاد ابي يعني زو حال بزك على انكم دول يزفتن زبلت مرج على دي زمرت سلازي نتن زلوا ها غنزب انا بخند زين يكنبر زخبل كلو شاهد ستيو بجمد كعتلو سويل كاب زغت كاشايم سايل كدام تغزو بمت كاتلو everything up program كاتلو سلازي كاب ورحنا ورحك اندزي زي سكرانيلكا بلان كلوه كالو نتا ورح دما ابسو منات مغالا نعملت ورحي حمشة ميتن تحريلكا سلازي نسومن ميتن اثران حمشة مالتيو بان كتو قاسرا لكا مانيات ورحك كجفيو سومن كن كتو قاسرا تخليها ما عالتا ودما باجت الجنابنا ناي سومن از بيزات كبرتو خينكا منك اسا عاسخا خندي كل زغت فلتالكا نزك سابزي فلتك زخونة نقرا يتكبنها باجو زي بلوم سبعة تايبلو زغن زبا بيكم زعتو كيف فلتني ينزو زغالنا توميا باجت كاسي غنزب كنا بيكم زخيد زي نقراكا كنديك اختار فكا مخانو اي نقراكا مالتي باجو زي بلو سب قد اتا تغنزب نبي تفع اي فلتني ينزو يمسي ينبري اطهفو دين اي بدعنين يزم exactly so this is a problem باجت قدامي تكن قبر هلنا كالاي غنزب كنا وحلل هلنا باجت جين مهلال يزتا كل جزء الشرك نعزال لنا انا كابزن دموزي كندزيين كامت على نخل بلا لنا زين كامت على لون بزخون يكون منغدي ابتي باجت بالنا نيرترا نحولو ونقاتلو اكك ندينا نحول نعمل نطابك كتوحد تغينو ورحاو ميت تتقبر ابتا زي حاول كانت تحول لنا كنتيكم ماي سلازي باجت ناتنا تنيرترا نحولو تنفس درا كفالنا باجتنا خولالو انا يعطو كفالنا هيوتنا سلازخونسو زين بزقبرنا دهيريو نا غنزب كيلاتا تايبلو غنزب
زسل شو وسب أي فتني جنزب أب عالم تزهر كت سرحت الناس لزقنة هركوت زهكي وسب أي فتني بزهق زهوت لني يا exactly جنزب سلام تاي أبي هو تاي تمايرة يعني بزه أنا قمت جن لو تيا بلون سلازي جنزب تهكي تاي مالتيو أب بانك قامي تاخد غرفة غلا ولا حد قمنا جرب جبريل سلازي تهكي سلازي فتني تاي جورتون بانكي نتيجة قمت كلام جنزب وسلا بلون يفرو كفاية بلوني جنزب كفاية بلوني سلازي يوفروه نع هاجن أو فرو ليس لزي بالكامز خانه هي بخانه. هجي أتابعن كي ميت سبعة أو ميت أمتلو كاب ميت سبعة ناي سبعة سبعة يوزدوه يوفروه. مغني أنتو ميت يوم محرم على طول يوم هبو نايل وام يوم ميت سبعة كامز خبرنا تلك بنك بانكرافت يدخل جنزة بيبلو. سلازي بانك راين بعد زو كل سبعة تي جنزة نحبو نتيل وام أيهون يوم يبلو من أو فيرو منو. سلازي كوكو باوسي كابتن كابتن نا كابتو سي دمنا تي بو مالت ني تي غنزل يكسا سوي انت ها غاد غبر زلكا نتي اب غزا خان تخينو خت غنزب تقميتو زي وفر تخينو بركت حدا سب كو زي قال بغل صا غم تي غنزب خاين غنزب كو فاي فتن بسرع سلا زلنا نوت فاليو خاي غودل بتنا نوت فاليو غودل بت دما كوفتا بيل كايو انت دري سكا زو سر حسب يما وي تلك يا غزل كاي وي لمين غزل كاي وي غير غير غزل سرا اون تخي سرا اون تخي غابي ذس ايفريثينغ سلازي نجنزب كانوا فرا لنا كانوا وحلو لنا كانوا سعود مع لنا جيت مسرح بفلا يا معول علمت نبرت خين كابز عمر جعتات عليك قدام هيك أبو أنا زبلو ستوك ماركت ستوك ماركت نتجنزب كبنك خاون أب ستوك ماركت يوم دفروا كو كفاية بروني تكالي بلو من بنك ويا لك هو ويا ستوك ماركت دفروا سلازي تجنزب ك أب ستوك ماركت بميت يقطع ميت سلاس ميت جميل ك ورحوك صدت جميل ك ستوك ماركت ما بعلي تصر تجنزب ك أبتن عبيت كامباني تبع أمازون مايكروسوفت جوجل كوكا كولا ازيو مين بس تخو ندغنا مول عالم كل عالم فحيلي يوافر لك ماركت تعب غلو دما نا اخر ما مقصد متك فزي تجنزبك حنت غير كبرك صالك كم تاع بنك زلو كنسو ابزغن كسرع الدرك حرك فاناتيو كان بزف ميراتات نا يوفري كنت كامل تخيل نزك زري كورس من علني بحفش عقل تاع عند حقنا جنزب مجمريا بباجت كنت برك تكلالك كابت باجت كنزين كفار كل جزيه كوهللن يتبل يوهللا كاباتن كابتن استوهللا دما غير كفار كتوافرت جميركا غنزب يرابع نا ترابع مسكر دما تزلع على ابيت يمصالكا ورن بافت بخمزيه يجميرو ودا 10 تحر عامت كله كوافر جميرا بستوك ماركت ودا 50 تتن مسكونه بليونر كوين ابتن زمصاخ دي عامتات كنت كومباوندينغ زبلو تغنزبو كاب بليون ودا 50 كلتن أب عصرت عمدو عصرت بيلين دي اللي يقولي كتير في الترابي هرمونياتو زرابح جنزب تلزخونه سلازي كل جزء تجنزبنا كنا سرحه كنا كساقصه على الناخذ يدلي لا أبدي أعلمني إشتي كوس خلا دليل اللقو بزعبا ستوك ماركت زلنا رديتن بزعبا نابنت أنا وكم أنت من فلني ولا دوي لهم سي جنزب كأنا وفر لك زبلو ناي بيزنس تاعي بيج اللون صلاة اللو قال أنا قد ما خدي عملتكم هذا خدت سلست أقعد إني فلتي بزعبو باني إشتي كتنك فلي دليل اللي هو حسنا بيلك من أربعة أبكال جيزهم قال إيه فيديو من قبل الله فتنينا مخنياتو ستوك ماركت أنا بعلي جنزبي إنفستيجر اللي هو بدعمي تبو تأشمي كل نجارتي لك كم بانكي جنزبك تك جبر عيلو أبي عيلو كل نجاري حد شك تجبر مشك مالتي حج زياون أقعد دستي قال قال سباتون حتى تومون إني رومي بقول كمالتي جن ستوك ماركت تايم مخانو دين فوتو عين فوتو أنا أنا بعلي فوتو يعني رأنا ستوك ماركت تايم مخانو قل نيشتي نزين نيشتي تقطع مكان عن كت بلاد الدنيا. I think it's very important. أقدر أستطيع بزحسب يدي ولا الكايو. حتى جن كن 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 سؤال لازم أنا كم لب وأنا مالتيو. أبغى زخم مسج جنزب كبكايز ولا كسبيل. جافل تاني. هذا السبسي نجزاخا لو يلوسي نعسرح كربكاي نازبل سبيل. جنزب كربكاي نازبل سبيل. لذي كل جزء نجزا خاص دولك كتنك قالوا لك هيوت حق اللوات حقنا تادمة سجاتات كي كه تربو جزا هاي متقال دليلها تما هي كات سعر كه تربو كابزولوجي كذا زوات عند حرفينه تنك عاد ليك هاي فدي قالوا توم زبالة صناعة إنفستمنت أدلات بعلم ندح رخاء كلونه أتوم ندح رخاء غدو كاب خازدكم سبات رأي it's very important نزيه قبل يغل بزح سبب كساراتات يو اعلان بزح سبب بزح سبب يصعف علينا بستفل عليه من قدين قال لي ما بيتكوين فوركس بستفل عليه عينه كامباني فات انفستيجر ما يقولوا انت كان زبيع شوغا سوفت وير على لهم ها كان زبك خمسه ابي عبيب لو خشعك وزين مثل كان
10% ናቱ ስደት ካብ ተደውፃ ተደለኻ ድሕሪ ንዑ ምሰደት ካሎ ክንዝወስኽ ገንዘብካ ኩሉ ወሲዶም ሽዑ ጉድባይ ይብሉካ ማለት እዩ። ስለዚ ጥንቃቐ የድልየዩ መዓት ፀገማት እዩ ዘሎ። ዳትስ ዋይ ብኣገባብ ፈሊጥካ ተማሂርካ ኣስተውዒልካ ምእታዊ ኣገዳሲ ይኸውን ማለት እዩ። በርቲቦታቶ ብጣዕሚ ካብ ልበይ እንዳመስኮንከ ብሽመይን ብሽም ተዓዘብቲ ናይ ቻነል ብሓቂ ምሻሎ ንኡም ዝኾነ ዘረባ እዩ ትምህርቲ እዩ። ኣነ ንባዕለይ ብዙሕ ግዜ ድሕተቶ ሕቶታት እዩ ዝከሓተካ ዝፀናሕኩ ዝርኦ ኣባይ እውን ዝነበረ እዩ ነዚ ዕላን እዚ ብዙሕ ግዜ ብዛዕባታት ንዘራርብ ነርና ኢና ግን ንዓይ መልሲ ሂብኒ ኦልሬዲ ዓጊበሉ እንደ ሕጂ ከዓ ብዝያደ ኣነ ከዓ ምሳኹም ኮይነ ክምሃር ክሰምዖ ስለዝደለኹ ነዚ ነገራት ኣምፂና ብናና ኣብ ካልእ ግዜ ግን ምናልባት ኣድላይ ንድሕር ኮይኑ ናትኩም ሃናፅ ርእቶታት ናትኩም ነቐፍታትን ክንርኢና ካልኦይቲ ቪድዮ ክንገብረላ እውን ድሌት ኣሎ። ምናልባት ናትኩም ድሌታት ውን ክንርኢሞኒ እንድሕር ካልኦይቲ ቪድዮ ትሰራሕ ትብሉ ንድሕር ኮይንኩም ኣብ ቀፃሊ ካልኦይቲ ቪድዮ ክንሰርሓላ ኢና ንሎም ማዓንቲ ግን ነዚኣይና ሒዝና መፂና ነርና ኣብ ቀፃሊ ብካልእ ቪድዮ ብካልእ ኣርእስቲ ክሳብ ንረኸብ ከኣኒ ሰላም ቅነ ሰሰናዩ ቻው ቻው።